حبيباتي أحبائي، نتمنى أنكم جميعا بخير. اليوم جبت لكم كيفية أخرى اللي هي عبارة على طمينة أو تقنيصة تصلح لمناسبة الولادة أو الأسبوع تاع الزيادة. أيضا نديروها في المولد النبوي الشريف. Salut tout le monde, aujourd'hui on se retrouve avec Cuisine au Sujoud avec une nouvelle vidéo. On va faire une recette traditionnelle تقنيصة أو طمينة pour l'occasion de Mouled Nabi Sharif aussi pour la naissance. ما نطولش عليكم وراح نشوفوا واش يوجد في هذه الكيفية. باش نديرو الكيفية هذه واش يلزمنا، نحتاج الى طبعا بارينة محمصة. كنت انا حمصتها في الفرن على درجة 150 درجة من فوق ومن تحت، ونحركها غير بالعقل حتى نتحصل على اللون اللي انا بغيتو. Pour réaliser cette recette, on a besoin de farine grillée que j'ai grillée dans le four à 150 degrés. J'ai allumé le four en haut et en bas et je laissé la farine griller doucement. نحتاج إلى le toffee كما قلت لكم un bol de farine grillée, un peu de قطايف، حكمت القطايف حمصتهم، كاس كاوكاو، شيكولا غبرة وليس كاكاو، شيكولا غبرة، شوية حبة حلاوة، farine محمصة وسيريال مرحي. On a besoin pour réaliser cette recette et طبعا الزيت بلا ما ننسى. نحتاج إلى on a besoin de l'huile, de un peu de toffia, la farine grillée à 150 grammes au four, un peu de ktaïf, le chocolat en poudre au lait, un peu de halwa turc ou chamia et des céréales, du boule du miel moulé et des cacahuètes, et bien sûr j'oublie pas les gaufrettes au goût de noisette. نعاود المقادير. نحتاج الى شويه زيت طبعا باش نجمعو، نحتاج الى قليل من الطوفيه، فرينه محمصه في الفرن على 150 درجه، شويه قطايف محمصين، انا هنايا قليتهم بالزيت، غبرة الشوكولا فيها السكر طبعا، شويه حلوى الترك، قفرات مرحي ذوق، انا خديت ذوق النوازيت، والسيريال مرحي طبعا، وكاس كاوكاو. بالنسبه للقفرات تاخذوا القفرات اللي ما فيش الكريمه باش تعجن الكبش وما يجيش طريه. هذه هي المقادير اللي نديروها في الطمينه نتاعنا. صدقوني تيجي تقرمش وتبقى دائما مقرمشه، ما تبقاش طريه. انايا كما تشوفوا خديت الفرينه حمصتها في الفرن على 150 درجه نار قليله، وبقيت نحرك فيها ساعه على ساعه حتى تحصلت على اللون اللي بغيتو. انا هنايا درت غير كميه قليله، كنت درت من قبل ولكن بغيت نشاركها معكم بعد ما جربتها وعجبني المذاق ديالها. هنايا جبت الكوفريت رحيتو. J'ai pris la farine grillée au four à 150 degrés et ici j'ai pris un bol de gaufrettes goût noisette. Je vais mélanger tous les ingrédients. هذا جبت السيريال أو cornflakes، رحيتو لي بول دو ميل، لو سيريال يجي مولي ان بو، راح يعطيلها مذاق قرمشه وبنه ما شاء الله. تقدروا تعوضوه بالديول. vous pouvez et je rajoutais un verre de cacahuètes. Vous pouvez remplacer les céréales avec les feuilles de briques grillées bien sûr. انا استعملت غير السيريال وبدل ما استعمل لي في دو بريك عفوا سمحوا لي عيانه شويه، استعملت القطايف، ما كانوش عندي لي في دو بريك، كان عندي القطايف حمصتهم وحطيتهم. pour moi j'ai pas mis les feuilles de briques, j'ai utilisé le قطايف comme j'ai des قطايف.
et je rajoute حلوة الترك أو علبة صغيرة après 50 غرام de حلوة الشامية، لاني راح نحط فيها التوفيا ولهذا ما كترتش وما حطيتش السكر لانه الشوكولا اللي حطيت ديجا فيها السكر، لهذا ما استعملش. اذا بغيتوها ماشي حلوه تقدروا تستغناو على الشوكولا غبره، ديروا كاكاو مر باش يعدل لكم الحلاوه. صدقوني ميم الطوفيه راح يعطيها، انا نستعمل غير شويه باش يعطيني الكو تاع الكراميل، يعني مش حنكتر جست بيكون فيها لو كو تاع الكراميل. خلط بيدي. Pour le toffee, je vais mettre un petit peu, pas trop, juste pour donner le goût de caramel. Si vous utilisez les céréales goût caramel, eh ben, vous mettez pas le toffee. نخلطها مليح. طبعا ونروح نجمعها بالزيت. Et je vais ensemble tous les ingrédients avec l'huile. Par contre, l'huile il sera froid de la bouteille directement, on met pas sur le feu. بالنسبه للزيت ما نسخنوه ما والو، نستعملوه مباشره بارد باش يبقى لي الكفريت مقرمش وكذلك لي سيريال اللي قطايف. Je mets le huile froid pour garder la croustillance du قطايف et le gaufrette et les céréales. انا مش راح نستعمل جميع الكميه، راح ندير غير قليل باش ممكن نوري لكم كيفاش تجي النتيجه في الاخير. Pour moi j'utilise pas toute la quantité, je veux utiliser juste un peu pour vous montrer comment le résultat à la fin. ونحتفظ بالباقي شايح، يعني ما نرونوش، نخبيه في الثلاجه، نغطيه، نقفل مليح العلبه ونحطوه في الثلاجه الوقت اللي نحتاج. طبعا نجبد الصباح اذا بغيت نشرب بها قهوه العشيه نديرها الصباح باش تشرب مليح هذاك الزيت وتدخل المكونات في بعضها. واذا بغيتها نفطر بها الصباح طبعا نديرها في الليل، غدوه الصباح نلقاها مليحه. Pour moi, je ne veux pas utiliser, comme je dis, toute la quantité. Je veux utiliser que un peu. Et le jour quand je veux l'utiliser, je vais le mettre à la veille, si je veux faire le matin. Et si, avec le petit déjeuner. Si je veux utiliser en prendre pour le goûter, je le fais le matin quand je réveille. هكا ونجمعو بالعقل، نخلط مليح المقادير ونبدا نجمع بالزيت طبعا بعد ما نضيف لها الطوفيه. Je mélange bien les ingrédients ensemble et après je rajoute le toffee et je rassemble avec l'huile. كما قلت لكم انا ناخذ غير كميه قليله باش نوريكم كيفاش تكون النتيجه، والباقي نحتفظ به شايح. Comme je vous dis tout à l'heure que je veux utiliser que un peu du taqnata et le reste je garde comme ça, je sais que le jour de quand j'ai besoin je le préparer à la veille. Je rajoute un peu de toffee et je ramasse ou je rassemble avec l'huile. نبدا نضيف لها شويه طوفيه ونبدا نجمعها بالزيت حتى نتحصل على القوام تاعها، ما تكون يابسه ما تكون جافه. Et quand je ramasse avec l'huile, le tapenata il sera pas ni liquide ni dur, il sera normal moyen. دوك تشوفوا معايا كيفاش تجي. وصدقوني البنه تاعها ما شاء الله. ولا بغيت تلونوها بالزيت انا كنت استعملت هذه الكميه وبقات لي صدقوني مده اسبوع، يعني درت الفيديو عنده واحد الاسبوع ما درتلوش المونتاج باقي حطيته لي ظروف. صدقوني بقات محتفظه بالقرمشه ديالها، يعني الا بغيت تحطوا لها الزيت وتخبيوها راح تبقى مقرمشه، ولكن احسن يعني نفضل انه احتفظ بها هكيك شايحه. بهذه الطريقه نحط بالعقل ونشوف.
je rajoute l'huile petit à petit et je rassemble jusqu'à obtenir une pâte ni liquide ni dure. بهذه الطريقة نجمعوها ونروح نشوفوها في صحن التقديم. هايليكم الطمينة تاعي بعد ما نزينها معاكم. الطمينة تاعي بعد ما جمعتها حاجة بسيطة. Je rassemble ma tapenade, je mets dans l'assiette pour faire la décoration. هايليكم الطمينة تاعي بعد ما جمعتها حطيتها في الصحن وراح نزينها. طبعا التزيين يرجع كل واحد وامكانياته، كل واحد كيفاش يتفنن باش يزينها. انا جبت شويه مكسرات وهنايا راني نحيس كوفريت ذوق فراولة. انا حطيت الحبيبات اللي بولدو المايس منها بما انها بذوق المايس، وجبت هاد واحد الديكور يعني ما كلفتش نفسي باش نعمل حاجه بسيطه. وشي اللي موجود التزيين طبعا كل وحده كيفاش تتفنن، كل واحد كيفاش يديرها وشي اللي عنده. هذه هي طبعا التزيين كما قلت لكم، كل واحد كيفاش يتفنن فيها، كل واحد والامكانيات تاعو تاعها ما شاء الله، وتبقى مقرمشه وكتاكلوها عندها مذاق رائع. نتمنى ان طبعا نسيت ما قلتلكمش بلي ما تنساوش تدعموني، حطيت لها شويه قرف وتبارطاجيوها، نسيت ما ذكرتهاش في المقادير، من بعد تفكرتها حطيت لها شويه قرفه، ولكن القرفه حاجه اختياريه، اللي ما يحبهاش ما يحطش. انا نبغيها مع الكو تاعها. عجبكم، نتمنى ان تجربوها، صراحه بنينه.